كيما بين قوسين كي نتكلموا على اليقين، اليقين، درجة اليقين لان ثلاثة. تلا درجة قرنس علم اليقين، تلا درجة عين اليقين، حق اليقين. لو كان نفك مثال، أديني تاشينات، أدي ياسيون، أدي يهضر ديون مثلا، أدي نض تلاوت ن تبحيرت ذي عزازقا، الله يبارك، سوفغ ديون تشينا، كأضفكض الأوصاف، تشينا، تمقرانت، كذا، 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 وقيس علم اليقين، تفكيض غد العلم، الأوصاف تشينا نينك، ن تبحيرتك. ذايا، تفكيض غد المعلومة، نسلاياس، علم. نؤمنك خاطر أصلا نصدقك بلي نؤمن سيد النيض. من بعد، أسيد سفوض سوق المونيك، أتنوالي. اليقين يرتقي ولا لا يرتقي؟ أتنوالي، أنوالي بلي أين الدنيا ذاكني تيدت، تامقرانت، تزقواخ، كذا، كذا. صافي، العين أغثرنو اليقين، عين اليقين، ثولا السيط. إما إلا تفكير تيعرضيت، خاطر تني ضفنينث، أذ ياف كيني والله راه حق اليقين. وقيت تشبيه كان فقط، ثورا كني الجنة والنار وعذاب القبر كل شوالة ياك يا أخي. ثورا نسال العلم، العلم اليقيني. خاطر ويغ دينا عند ربي سبحانه، أكد الصادق المصدوق صلى الله عليه وسلم. من الغيب الذي صدقناه ما وصل إلينا وحيا عن طريق أحد الوحيين أو عن طريق الوحيين معا. صدقناه بيقين. ولكن من مرا ما نوض كردين غادينا كل شيء ديفان على حقيقته.